السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل نواں مولی۔ امید کریسوں سارے ٹھیک ہوسو، خوشحال ہوسو، تے تساں ایویں کریسو، میݙے چینل کوں سبسکرائب تے بیل آئیکن، مطلب گھنٹی والے بٹن کوں وی کلک کر چھوڑیسو۔ اڄ تہاکوں نواں کم ݙکھیندا پیاں، زندگی وچ پہلے دفعہ 500 فیول ݙیندا پیاں رکشے تے۔ ݙیکھاں دعا کرائے کامیاب تھی کے خیر نال پہنچ ونڄوں۔ تے علی بھائی دی فیول ہے کوئی، ایں جدے پلاٹ، او ݙیندے بیٹھے ہیں، ساری نکت تھی وی مکھ بیٹھی علی بھائی دی۔ بس کر یار، بس کر۔ کیویں بیٹھی؟ ݙیکھ تساں، فیول ݙیکھ۔ تے جیڑھا نا تساں اے ساکوں ݙسیسو بھئی، اے احمقانہ کم ہے یا چنڳا کم ہے، 500 فیول رکشے تے؟ ترے ݙو سوارے ہن، 3 مݨ دا میݙا وزن ہے، 2 مݨ، 2 مݨ اس طرح۔ میݙا 2.5 مݨ۔ 2.5 مݨ دا وزن ہے، 5 مݨ تاں اللہ واسطے ٻئے ہے۔ اے کمنٹ ݙسیسو ضرور بھئی اساں ٹھیک کریندے پئے ہیں یا گندا کریندے پئے ہیں۔ اے ݙسے نا، میں تاں ٻئے چکر چھڑا کھڑا۔ ٻیا کیسے؟ جلدی ݙسائے، ٻیا چکر ہے۔ ٻیا چکر ہے؟ ہاں۔ ہاں، تکھا ݙسائے خدا دا ناں، میݙی بیک کر ݙے، میں رکشے نال کر ݙے۔ تے جیڑھا نا سائیں میݙے کوں آکھ، میں آکھ رہا تھا کہ آپ نے ݙسݨا جلدی ہے۔ اے بس جیڑھے پہنچ نا توڑ اللہ دے حکم نال تہاکوں ولا ݙکھیسوں بھئی رکشہ سارا صحیح سلامت خیر نال پہنچ ڳیا۔ رکشہ تے بھر لودو رہے، لیکن میں لݙی کݙے نہیں پیسے۔ تے جیڑھا نا بس نہ کروں۔ نہ، بس تھوڑے جناب جی۔ توں تاں ݙکھا، چوک جی بچی پیو۔ کوئی پئی وی۔ ٹھیک ہے، تے لڳی پئی تے۔ تاں تک بس آستا ہے میݙا۔ تھوڑی بچی پئی۔ 50، میں رسی تو آکھی 500 کنے ہے 600۔ میں نا، بس کر یار، ظلم کرنا میں نال۔ میݙے نال تے میں رکشے نال۔ صحیح ہے۔ سائیں اگر کمی ہوئے۔ مال کمی کتھے ہے، خدا کا نام۔ میں جڑا کھڑا 500، 400 روپے کٹھو ہے۔ 500، 400 روپے لینا، ہک رکشے۔ ہاں، ہاں۔ توڑ تک تھی وینا نا چھت۔ واہ، واہ، کیا صحیح ہو گیا۔ کیمرہ صحیح پنگھر کاٹ کے چلو، بندہ گھنٹے پر۔ چلو۔ یار، اتنی بجی ہے۔ اڳاں پر اٹھا وے۔ تے تساں نا تہاݙے کمنٹ انتظار اچ، تساں کمنٹ کریسو تے پتہ لڳسی۔ جلدی کرنی ہے، ٻیا چکر جاوݨا یار۔ مہربانی کر جلدی ݙسائے۔ تے فی الحال ویڈیو دا کرنے اینڈ۔ اللہ جلے پہنچ ونڄے، اللہ دے حکم کول ݙکھینے سارا ماحول، کوئی چیز اساں لڳی کیویں لڳی وئی اوکھی ہے۔ تے لاہندی وئی اوکھی پئی ہے۔ او تے لاہسی تے بعد۔ ہاں؟ لاہسی تے بعد۔ میں ویسا میں نا۔ حالانکہ ہے سردی، لیکن مجھ کو پنگھر آ رہا ہے۔ کیوں جو کم کر رہا ہوں نا، کم کرتا میں اصل ہوں گھٹ میں۔ تو اے ہے میری سرائیکی نے گلابی اردو۔ آپ ایسا کریں۔ فائنلی جناب، اساں فی الحال سلی دا رکشہ لوڈ کر گھدا ہے تے تساں نا جیڑھا ہے نا، تہاکوں ݙکھیندا پیاں بھلا۔ اے ݙسیسو بھئی ہوا پوری ہے یا گھٹ ہے؟ ہوا گھٹ ہے تھوڑی جی۔ اے ساݙا رکشہ تے ایندے تے ویسو اللہ خیر کرے سٹاں۔ سلیں میکوں لڳدیاں ڈھیر ہن، میں تے کریں لݙا اتنا وزن۔ توں کیا آکھݨا چاہسیں بھئی سلیں کیویں ہن؟ ٻہوں ہن، ڈھیر ہن، تھوڑی ہن سڄی؟ سلیں ڈھیر سارے لݙی کھڑا ہے۔ خیال نال ونڄے نواں مولی، بندہ سارا یار ہے پیا۔ اچھا۔ وزن ڈھیر سارا ماری کھڑے۔ ایویں نا، ہاں۔ میں کݙے نہیں لݙا۔ ہاں۔ تے کلھے ہن ترے نال ہے؟ ہاں، کلھے۔ اتنا کوئی حکمت آ۔